سلام كم يمسيهم زخركم تعذبت قدمنا نمكتالكم معدام نساع سدالو زيناتات وجنوزان حيثنا لكم قريبنا لنا فلما أرست زينا أبادوليس بزكايت زلو قعتا زي أقد استغرستاتن أسراتن يركبالو أبنو زبات السنة كما عدد تمرت رحيقهم تنحو قولعو عدل تمرت رخيبهم أبنو زبام نحيلي قسقاس مسرح مهار مستمهارن تقمقيمو منقسي تشاينا لبدا فيروس أمكل خالم قوصارون زوعل ال$11 بليون سليعوم كاورحة حساس كلشان 10 لعل شمون تميجشيح سورياوين ناب ترك تسديدهم أمريكا بقوداي سركا أمراوانين ناب لعل تشاينا وكباني هواوي حدش كسي مسريتا زرزرا زينا أبتنتاويت ودب أدوليس أبلع 4 هكتار صفحات زلو كبابي ببوان مستخايد قعتا زركب زلو قرستاتن أسراتن ما كل على 3 عامتا زغوصر سلطاني من باراز الرقاقز جبتات مهانو حلاف بيت المذكر زوا سمينا وغيح بحري آتي يوهانس قبريسوس حبيرو وكل إيرينا محارب لاين زدالو تبتاب فورتونا عندهم كتوربايا أبتنتاويت ودب أدوليس أبلع 4 هكتار صفحات زلو كبابي ببوانو بستخيد قعتا زركب زلو قرستاتن أسراتن ما أكل على 3 عامتات زغوصر سلطان من باراز الرقاقز جبتات مهانو حلاف بيت مذكر زوا سمينا وغيح بحري آتي يوهانس قبريسوس حبيرو اتهنصاتات أبيات مقدس سناتيم نقستات مقابر ودسبن كالإن زركبو قرستاتن أسراتن أدوليس ما أكل نقداوي هايمانوتاوي ባህላዊ ዲፕሎማሲያውን ወታደራውን ምዕባለታት ከም ዝነበረት ህያው ምስክር ከም ዝኾነ ኣነፂሮም ቤተ መዘከር ናይቲ ዞባ ምስ ሞያውያን መሻርክቲ ብዝሰላስሎ ዘሎ ናይ ኩዕታ መደባት ኣብቲ ከባቢ ዓባይ ከተማ ተደብያ ክትከውን ከም እትኽእል ዝብል መጽናዕቲ ካብ ግዜ ናብ ግዜ ጋህዲ እናኾነ ይመጽእ ምህላው ነቲ መጽናዕቲ ዘራጉድ ጭብጥታት ድማ ተረኺቦም ምህላዎም ኣቶ ዮሃንስ ብተወሳኺ ገሊጾም ኣብዚ እዋን እዚ ኣብ ጥንታዊት ወደብ ኣዱሊሽ ሻውዓይ ገጽ ኩዕታ ይካየድ ከም ዘሎም ከም ውጽኢቱ ድማ ካብ 500 ክሳብ 1000 ዓመት ዕድመ ዘለዎም ብርክት ዝበለ ቅርስታት ከም ተረኽበም እዚ ድማ እቲ ናይ ኩዕታ መደብ ብዝሓየለ ንኽቕጽል ባብ ዘርሑ ምዃኑ ኣብሪሁም ኣብያ ንጉስ ከባቢ ደጎል ዝተረኽበ ካብ 27 ክሳብ 28 ሚልዮን ዓመት ዕድመ ዘለዎ ኣሰረ ህይወት ሓርማዝ ብደረጃ ዓለም ኣብ ዓውዲ መጽናዕቲ ፍልቀት ሓራምዝ ዓብ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ዝጠቐሰ ዮሃንስ ኣብያ ልዕሊ 1 ሚልዮን ዓመት ዝገበረ ሽክና ርእሲ ወዲሰብ 800 ዓመት ዝገበረ ሓድሽ ርኽበት ኣሰር ርጋጽ ወዲሰብ ከምኡን ኣሰር ጸኖቱ እንስሳታትን ብእምኒ ዝተሰርሐ በላሕቲ ነገራትን ከም እተረኽበ ኣብ 1994 ዝተገብረ መጽናዕቲ ድማ ንፍልቀት ወዲሰብ ኣብ ስነ ምድራውን ክሊማውን ለውጥታት ዘነጽር መረዳእታ ኣመሃብ ይሕግዝ ከም ዘሎ ኣነጺሩ ብዘይካዚ ኣብ ደስታት ዳህላክ ዝተረኽበ ኩፋዊ ጽሑፍ ዓረብ ኣብ ከውሒ ዕምባባ ባሕሪ ተወቂሮም ዝተሰርሑ 365 ዒላታት ከምኡን ኣብ ውሽጢ ከተማ ባጽዕ ዘሎ ክፉት ቤተ መዘክር ጥንታዊ ህንጻታት እቲ ካልእ ጸጋታት ናይቲ ዞባ ከም ዝኾነ ኣቶ ዮሃንስ ገብረየሱስ ኣረዲዩ ካብ ማዕድ ትምህርቲ ዝረሓቐ ዜጋ ከይህሉ መንግስቲ ገዚፍ ወፍሪ ምግባር ትካላት ትምህርትን ናውቲ ትምህርቲ መምህራንን ካልእ ጠለባትን ብምላዕ ዕቱብ ጻዕሪ ከካየድ ምጽንሑ ይፍለጥ እንተኾነ ግን ብፍላይ ኣብቲ ርሑቕ ከባቢታት ትምህርቲ ክጅምርሉ ዝግብኦም ዕድመ ዝሓለፎም ቆልዑ በብኸባቢ ኣለዉ እዚ እውን ይስራሓሉ ኣሎ ኣብ ንኡዘባት ሰነይ ብዛዕባ ዝካየድ ዘሎ ጻዕሪ ወኪል ኢሪና ኣማኑኤል ተስፋይን ዘዳልዎ ጸብጻብ ሳምሶን ሃይለ ከቕርቦ እዩ ኣብ ንዞባት ሰነይ ብዝተፈላለየ ምኽንያት ከም ማዕዲ ትምህርቲ ርሒቖም ጸንሑ 8356 ካብ 5 ክሳብ 15 ዓመት ዝዕድሚዮም ተምሃሮ ሎም ዓመት ብዝተኻየደ ጻዕሪ እቶም 400 ሚእታዊት ትምህርቲ ከም ጀመሩ ሓላፋ ኣብያተ ትምህርቲ ናይቲ ንኡዞባ መምህር እስራፊኤል ክፍለ ገርግሽ ሓቢሮም ዝበዝሑ ካብቶም ካብ ማዕዲ ትምህርቲ ርሒቖም ጸንሑ ኣብ መምሕዳራት ከባቢ ፓንኮ ዓሊ ግድርን ስግርጋሽ ዝርከባ ዓድታትን ዝነብሩ ምዃኖም ዝሓበረ መምህር እስራፊኤል ብደረጃ ንኡዞባ ዝቖመት ኮሚቴ ኣብዚ ዓመት እዚ ኣብ ህዝቢ ብዘካየደቶ ጽዑቕ ጎስጓሳት እቲ ኣተባባዓ ውጽኢት ከም ተረኽበ እቲ ጻዕሪ ድማ ቀጻሊ ምዃኑ ገሊጾም ኣብዚ ንኡዞባና ቅድሚ ሕጂ ኣብዚ ናይ ዝሓለፈ ዓመታት ኣብ 2018-19 ዝሓዝናዮ ዕዮ ገዛ ነይሩ ብኩሉ ብምሕዳር ንኡዞባ ተማእኪሉ ኩለን ጨናፈር ሚኒስትርታትን ማሕበራትን ዝተሳተፍዎ ኣኼባታት ገለ ተገይሩ ምስ ህዝቢ ተኣቢሉ ካብዚኣቶም ኮሚቴ ወፂኦም ነዚ ምክትታል ክግበር ጸኒሑ ኣብቲ ዝሓለፈ ካብቲ ዝሓለፈ ማለት መቐጸልታ ናይቲ ቅድሚ ሕጂ ካብ ነዊሕ ግዜ ዝስራሓሉ ዝጸንሐ ናይ ስርዓተ ትምህርቲ ተሳታፍነት ናይ ተማሃሮ ንምዕባይ ዝግበር ዝነበረ መቐጸልታ ናቱ እዩ ሕጂ እዚ
زي تمهرو أب تمرتي أما أد تمرتي زي لو قلعو كاب عندما 15 كاب 5 كساب 15 زلو لعل شمون تشح تمهرينا رخيبنا أبزناي كلتشحن 19 كلتشحن 10 كساب 400 هويت زخونو كابزوم كم أد تمرتي زي صنحو قلعو كم زساتو فكرنا لنا مالتي نتساتفنا دق أنستيو بزملكات دما ممهر سرافيل أبز عامة زي 44 مئتاويت بزيح مهلاو أبقال خبابيتات زرقت حتى تساتفنا المبر رحكا يسرح اللي خمزلو بمحبار أبز مدايزي تراول الدو السانس لزخونة كدبا اللي تسويعهم تي تساتفنا تزعبي أب تقرينيان أب تقريني زي إمام زاناي كوميتي نزل ممعراي ناي بهرات تساتفو ناي دك نستيو تساتفو تنطف كوميتيو نزل ممعراي تنطف بمحضر نوزوات ماكيلا تخيل حجتي ناي حدارب ناي نارا زلو تساتفنتي وحدناي نزل ممعراي كان زياده صعرن مكبار زياده صعر كيراتا كوميتي قال عواتات تشموتا تساتفنت كنركب كيلنا لنا معباله ناي حدا حبرتسب ناي حدا هاجر ازي وسان سلا زخونه تمرتي حبرتسب لعل زخونه يكون نجر مو خان ولادو قدامنت كريو زلوي مغنياتو ابزا وان زيا زي مهركايو قلعه صباحنا مسعبه نمني نولدو نهاجرن يزخسس سلازي نحنا بدقنا تخصص خاينخون زياده صعري دليت ناي ولدي وفري ناي ولدي نابت مرتي كهلو اقداسي وصي تمهارو اب هاغراو ملقا فتنا شامناين 12 كفلي اتوابع كم زلو ازي دما مرأيا نايت زمزغب زلو عبيت مخانو بمغلاص ترى تمهارو ولدن ممهرانن كعزز الزهاخيروم امنو زبات سنه اب 31 ابيات تمرتي تمهرتم زكاتاتلو 21600 تمهارو كم زلو سندات الزبا ينصر نابكال زينا من سنسجر أمنو زبا أمن حيلي قسقاس مسرح مهار مستمهارن نقمقم بعشر تغلتن 10 لكاتاب استخايد ركب زولو بلجاتاتن بدوتاتن بسفيحو تزريب اللوم سوبرفايزر أتاب زغربو وصبصاب وغن تمهارو زر بكوراتن مقرات مقتاء زمدنا ممرانن ولدن كحيل سنكرا حقيقة كبابا أقول لو تمرت زي رخوب زولو دما فتح كنا دي اللي مازخاخيروم ساتفنا دك نسيز مسجن مهلاو تقيسم دما دخمت زر ايو تمهارو زحقو زلو بايتا خفتر عين مدريك اترم بيتن بابن زي تغال تحت غرص بيت تمرت دما خمال اتلابيم حلاف بيت صفت تمرتي ابتنو زبام مريح كيروس بوغن قدام يسمي كلتشن 10 نما باتا 900 ميتاويت اما كلاي درجات عن هذا ميتاويت اب كلاي درجات ما 73 ميتاويت كم زحلفو بمغلاص زمدنا ولد ممهران تمهارون كعز التحساسيبهم حلاف جنفر منستر تمرت زوبادوب ممر بتزغ خيدان دما نبرتن ممهران زغبرو دغفن صبت كفلتات مفتاح زوزدو تبغسوتاتن ام مسرح مهار مستمهارن اوتا وسواصو يغبر كم زلو غليصوم امنو زبا امنا حيلي 17 ابيات تمرت لوا ጎንጎንት መንግስት ኤርትራን ስድራሱ አዝኸፍሎ ደበስ አውሽን ወጻን ዝነብሩ ዜጋታቱን ተሐላፍነት መንግስት ጥራይ ዝግደፍ ከም ዘይኮነ በመግንዛብ በባዓቅሞ ማበርክቶ ክገብሩ ጸንሕማለው ንሳቶም እቲ ዝገብሩ አበርክቶ መርአያን ሰማዕታቶም ዘሎም ልዑል ክብሪ ምዃኖም ዝገልጹ ጋዜጠኛ አርሴማ አስመሮም ዘዳለወቶ ጽብጻብ ቀጽሉ ቀርበዮ አቦጻዝ ዝነብሩ ኤርትራውያን ስድራ ሰማዕታት ዝገብርዎ ናይ ምንባይን ምጥዋርን መደባት መርአያናይትን ሰማዕታቶም ዘሎም ልዑል ክብሪ ምዃኖም ገሊጻም محبحب سدرا سماتات ناي كل زيغا حلفنت مخانو زحبرو اب امريكا كندا استراليا سويسرلاند هولاند جرمن عباي بريطانيا شويدن ايطاليا نروي اسرائيل سعود عربن زركبو حفاشنقح يودب يتعاطل زبل مريح قال زتامروم زيقاتات قدم 3 عامت زجمرو مدب بزلعله يقصلو كم زلو ابراهام كاب شويدن زمصت ابال ناي تهاغراوي متخب ويزرو يوديت اصفهان يرينا ابزهبت حبريتا اتوماستات 50 زخونو هاغراو زتامروم زيقاتات ابسمون 3 غزي بمحبراوي مراخب بزهان ان تراخبو بزعبا هاغراوي مدبات كم زتيو بو مسرد ما ابوشت 3 عامتات نمسسن معكن حزر سماتات زوعل استات 22 شح يورون 56 شح كرونرن كم زوفيو قليصام لكعكم اب حنتي نقمطينا نرخب كلنا اين بقص اين فالدنينا اتوم ممهراناون ابتفلالي يوماتيم كابزن مبصحيلهم زخدو كمان اتيم يمهرنا اتنرخبو لخاني تاي ماسنجر ميديا علامانا زياده نت ما كان سمعتات نمسسان بتبتخا سو زي كونت هبو قربي ولا حد سيكون زياده كن اتي نرخبنا بعدها
ይሄም ባለቲ ዝርራብ ከማነቲ ባዓሉ ትምርቲ አሎ ብዙሕ ዘይን ፈለጥ አለና ካው ብዙሕ ትምርቲና ንወስድ ብዙሓትና ላዕለ 50 ኣብዛ ዓመት ዝኸማን ብዙሓት ሓደሽታት እዮም አለው እጅ ማለት ይኸ ተፈላለየ ሃገራት ዝያዳ እንዳዕብና ኢና ንኸይደለና ከዓቢ ኢኻ بخال وجن أبو بسالة زنبرة شدش عديتات أب عمت حنسب بمتأخابن أبكال أجات أميتات من جاتاوي بمسرعن بزكايدو نتفتات نعصر تخلت عمتات حلف النت من باي 8 صدر صوات بموساد جباتن كم زمالة أصدقاسات ويزرو يوديت اتمدب كالوت نبرتس لز التحوسوا 220 شحن 960 كرونر آتاوي بمقبر 20 حدن صدر سماتاتنا من باي حلف النت بموساد ناب حساب بنك مينستر عيون محبرة ودحنتن آتاوي كم زجبرو أفليتام ساتن أي قارة أنقط إيلان زيادة جن سب لما أبال زي كنا بتعميه عدي تساتفاي بزحيو عام حجي بكاب سالاني راسن إكسلوسنا من إسيات يمتم بدوسودونا وهما أبا على تجيرة حجي خاو أبالات كمان بزحت رخيبنا الأرقى لعل إسرة يكونوا مالتيو إذا حجي خا بخساي تجيرة بستوكولم أقول بتعمي عود فيستا جيرنا أبرسي خاني تا ميديا ما يرد سمعت بهلا ميديا تات بزحات اللي نادلوا على أمريكا لو بنتفا بزحات لنا قط أمنا بعتين عندنا مالتي متوينا خاني تا سايت أفتبع على سبب نخمت أنا سي حبريت عن خبلنا يناتينا جي بعد خدماتهم حبر عم سبلنا أتينا كلتينا مسكاليتي كوينا يناتينا مش حساب بفوق وفيا معس تجنزب رخيمنا مالتي تتصبنا يعني منكم راكب ناي 20 حد سبعة سنة يأتينا مالتي 220 شح هنجعت خصوصا كورونا مالت بزي كازي ويزرو يوريت مسقالاسيونا أسجد بمقان بمغنيات زغرع 10 سنة زت فلالين نتفتات بمكيات مزت رغبة 10 تخلت شح كرونر نمسسني معك حجر السماعات آتاوي كم زجبرة أرديام زخوركم تعزبت زغزل زينا وزايد دقيمنا نلكتالكم بخبرنا عدم زينا وزاي اب تشاينا تخصيص زلو بكوفيد 19 زفلت عليت فيروس كورونا نمقصارو حيال تعرب زكايدلو زلو وان منغسي تشاينا نت فيروس مكلخال مقصارن زوعل على 11 بليون دولار كم سلع فليتو منستر فاينانس تشاينا بزهبو غازطاو مغلص هاغورو تكايدون زل حيال تعرب متقاس تمولا نابز ملكتن محضرات مقارحو كم زلو انصيرو اتمنستر بتوساغي محور منغسن تمولا كماد لاينوتون قدامنتون ام مقصارت فيروس كتقمالو تلابيو مسرت صبصوات منستر فاينانس تشاينا زاغيت لعل فرق خابت مولا تراي ام معلاو عيلهم زلو يحبر تشاينا بكتما وهانا مقصارت فيروس تراي زغلغل حدش هوسبيتال لاوشت 10 معلتات هانيصا ناغلغلو دلو كم زغبرت يفلات سراويت منغس سوريا بدقف دبداب نفرتي كوينات روسيا تسنيو كاورح تحساس 2019 ابزوبا ادليب زكايدو زلو متقعتات سغو لعلي 800 شيح سورياوان ناب تركي كم تسدو حبرات هاجرات ب 14 لكاتي تافليتو زبزحو خابزم قول عسبيت مخانم تغلصو سدتنياتات بتي اب سمينا معراب زوبا ادليب زكاي زلو ግጭት استمزابلو مخانم اتودب انصيرو سراوي سوريا زكايدو متقعتات كقصلو خم زخيل ابز ግለጸሉ ዘሎ ድማ ቁጽሪ ተማዛበልቲ ክዛየት ከም ዝኽእል ሕብራት ሃገራት ብተወሳኺ ይእመት እቲ ኣብ ውሽጢ ዞባ ቱርክ ተደኪኑ ዝርከብ ግዝያዊ መዕቆቡ ሶርያውያን ስደተኛታት ካብ ዓቕሙን ላዕሊ ሒዙ ምህላው ዝገልጽ እቲ ውድብ ኣህጉራዊ ደገፍ ክዓዝዝ ፀዊዑ ኣሎ ቱርኪ ኣብ ውሽጢ ዞባታ ልዕሊ 3.7 ሚልዮን ሶርያውያን ስደተኛታት ተዓቂቦም ከም ዘሎ ብምሕባር እዚ ካብ ዓቕማን ላዕሊ ምዃኑ ኣህጉራዊ ማሕበረሰብ ብሓፈሻ ሃገራት ኤውሮጳ ድማ ብፍላይ ዝገብርኦ ደገፍ ክዕዝዛያ ትፅውዕ ዘላ በተሓደ ወገን ድማ ገስጋስ ሰራዊት ሶርያ ከቋርጽ ምስ ሩስያ ዝርብ ተካይድ ከም ዘላ ክፍለጥ ተኻኢሉሎ ብዘይካዝ ቱርኪ ነቲ ኣብዞባ ኣብ መንጎ ሩስያን ብዝተበፅሐ ስምዕቲ ተግቢሩ ዘሎ ምቁራጽ ተኽሲ ኣብ ልዕሊ ዝተሓሰ ተቃዋሚ ጉጅለ ሶርያ ስጉምቲ ክትወስድ ምዃና ኣጠንቂቓ ዘላ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብጉዳይ ስርቂ ኣእምራዊ ዋኒን ኣብ ልዕሊ ቻይና ኩባንያ ቴክኖሎጂ መራኸቢታት ህዋዊ ሓድሽ ክስ መስሪቶም እቲ ግዙፍ ኩባንያ ካብ ሓያሉ ትካላት ኣሜሪካ ምስጢራት ንግዲ ከም ዝሰረቐዩ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ከሲሱ ዘሎ ይኹን እምበር ሰመዚ ህዋዊ እቲ ክሲ መቐፀልታ ናይቲ መሰረት ዘይነበሮ ብልዕሊኡ ክግበር ዝፀንሐ ሽርሒ ምዃኑ ብምጥቃስ ነፂግዎ ኣሎ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣቐዲሙ ነቲ ኩባንያ ብተመሳሳሊ ክስታት ኣብ ጸሊም መዝገብ ከም ዘስፈሮ ኣይርስዓን ቻይና ግና እቲ ክሲ ዓብላልነት ህዋዊ ንምድኻም ምዃንያ ክትወቅስ ጸኒሓ
ሃይላየር ሶሪያ እስራኤል ብ13 ለካቲት ከም ዝተከሰቶ ዝገለጾ ሚሳይላት ዕላምኡ ከይወቅዕ ከሎ ከም ዘምኮኑ ሓቢሮም እቲ ካብ ሮራታት ጎላን ከም ተተኮሰ ዝተገልጸ ሚሳይላት ወታደራዊ ዕላማታት ሶርያን ምጥቃዕ ዝተኮሰ ምንባሩ ኣዘስቲ ሰራዊት ሶርያ ሓቢሮም ይኹን እምበር መንግስቲ እስራኤል ብዛዕባ እቲ ብሃይላየር ሶርያ ዝወፀ መግለጺ ዛጊት ዝኾነ ሓበሬታ ኣይሃበን ዘሎ ሃይላየር ሶርያ ዝሓለፈ ቀረባ መዓልታት እውን ኣብ ከተማ ደማስቆ ንዝርከብ ዕላማታት ምጥቃዕ ዝተኮሰ ተመሳሳሊ ሚሳይላት ከም ዘብርዓነ ምሕባሩ ኣይረሳዕን ዝተደጋጋሚ መጥቃዕታት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዘሎ ወታደራዊ ምፍሕፋሕ መሊሱ ኣጋዲዶ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ነቲ ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ንምግታእ ምስ ሜክሲኮ ኣብ ዝደወብ ከባቢታት ዝስራሕ መንደቕ ዝውዕል ተወሳኺ 3.8 ቢልዮን ዶላር ከም ዝስልዕ ተገሊጹ እቲ ስጉምቲ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ነቲ መንደቕ ምህናጽ ካብ ባጀት ምክልኻል ክስላዕ ብዘሕለፎ ውሳኔ መሰረት ተወሲዱ ባይታ ኣሜሪካን ምህነጽ ናይቲ መንደቕ ዝውዕል ባጀት ክስልዕ ፕሬዚደንት ትራምፕ ከቕርበሉ ንጸንሐ ተደጋጋሚ ጻውዒት ድሕሪ ምንጻጉ መምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ካብ ባጀት ምክልኻል ክህነጽ ውሳኔ ከም ዘሕለፈ ይፍለጥ እቲ ውሳኔ ካብ ኣባላት ባይቶ ተቃውሞ ክገጥሞ እኳ እንተጸንሐ ፔንታጎን ንትእዛዝ ፕሬዚደንት ትራምፕ ንምትግባር ብዝወሰዶ ተበግሶ ነቲ መንደቕ ምህናጽ ዛጊት ካብ ባጀቱ 9.9 ቢልዮን ዶላር ሰሊዕሉ ፕሬዚደንት ትራምፕ ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ንምዕጋት ነቲ 3200 ኪሎ ሜትር ዝንውሓቱ ንሃገሩን ሜክሲኮን ዘራኽብ ከባቢ ብመንደቕ ከም ዝሓፀረዩ ክገልጽ ጸኒሑ ይኹን እምበር ኣብ ኣሜሪካ ጉዳይትን ምህነጽ ዝውዕል ባጀት ከቢድ ክትዕ ከም ዝጸንሐ ጸብጻባት ይረድኡ ኣብ ሪፐብሊክ ደቡብ ኣፍሪካ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ደርቂ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ጥራይ ልዕሊ 1,000 እንስሳታት ሞይቶም እዚ ብፍላይ ኣብ ሰሜናዊ ክፋል ከተማ ኬፕ ታውን ተኸሲቱ ዘሎ ደርቂ ክሊማዊ ጽልዋ ምድረ በዳ ካሊሃሪ ዘሰዓቦ ምዃኑ ክኢላታት ሜትሮሎጂ ይሕብሩ ኣለዉ ኣብቲ ከባቢ ብልዕሊ ህዝቢ ከቢድ ሓደጋ ጥሜት ከይክሰት እቶም ክኢላታት ስጋኣቶም ይገልጹ ኣለዉ ይኹን እምበር ኣብዚ ወቕቲ እዚ ኣብቲ ከባቢ እኹል ዝናብ ክወቅዕ ትፅቢት ከም ዘሎ በዚ ድማ ፀገም ክቃለል ትኽእሎታት ምህላው እዩ ዝእመት ሓደጋ ደርቂ ኣብ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪካ ጥራይ ዘይኮነ ኣብ ሰፊሕ ክፋል ዞባ ደቡብ ኣፍሪካ ጋጢሙ ከም ዘሎ ይፍለጥ ክሊማዊ ምዝባል ጠንቂ ናይቲ ሓደጋ ምዃኑ ክኢላታት ይጠቕሱ ኣብ ሜክሲኮ ዝርከብ ንጡፍ እሳተ ገሞራዊ እምባ ፖፖ ብ13 ለካቲት ብምንታጉ ዝተፈጥረ ጽዑቕ ዒግታትክን ምከት ኣኻውሕን ኣከባቢያዊ ጸገም ፈጢሩ ብሰንኪ ሓደጋ 1500 ሜትሮን ላዕሊ ዒግታትክን ደሮናን ከም ተኸስተዩ ዝሕበር ዘሎ ኣብ ሜክሲኮ ብንውሓቱ ኣብ ከላይ ደረጃ ብስራዕን 5426 ሜትሮ ብረኻ ዘለዎን እምባ ፖፖ ተደጋጋሚ ሓደጋታት እሳተ ገሞራ ከም ዝኽሰት ይግለጽ እቲ ንጡፍ እሳተ ገሞራዊ እምባ ኣብ ሰሜን ኣሜሪካ ብንውሓቱ ኣብ 5ይ ደረጃ ይስራዕ ባርከ ዝኸልኩም ተዓዘብቲ ንሎም ዝተዳለዉ ዜናታት ውጭን ወፃን ኣብ ተዛዚሙሎ ስለምክታልኩም ንመስገን ብሮም ሸይ سلام كم يصيركم كبرات عزب تعرتوا زينا سبورت انه زينا زغرب لكم ميكال حدكم ابي زوبا عن سبا ودرات تراك اند فيلد تخايدو ابي كتما كرن كاب نوسان زوباتات كرن اسمات حمل مالو حجاز عرت كليزان زمصو سبعاتات زتساتفو سينيورن تراك فيلدن بكلتي صوتا تسلاسيلو ابتس تخايدو ودرات ما زسعبو عوتات كونو مالوم بيغو يام 100 متر دك توعتو قدامي عبد العزيز محمد على حمل مالو كالاي نايوت الياس كرن سارسي عبد السلام ياسين كرن ابنا دكان شواب تمساسار حكت قدامي تريتا غويتو كرن كالايتي هودا حسب الله كرن سارسيتي رايل تصفى مريم كرن ابي 200 متر دك توعتو قدامي هرمون قبر نقص عرت كريزان كالاي عبد المجيد صالح اسمات سارسي جمع عبد الله اسمات ابي تمساسالي ناي دكان شو قدامي تي سالم فساي كرن كاليتو فيرس تصفى كرن سارسيتي لونا مانويل كرن اب 400 متر دك توعتو قدامي صالح فكا قلب كالاي ايوب غرماي كرن سارساي افريم مسكنا كرن تمساسار حقد دكانشو قدامي تي سالم فساي كرن كاليت سيلينا فسا كرن سالسيتي روزا تولد برهان كرن
ኣብ 800 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዓብዱረዛቅ ሱሌማን ከረን ካልኣይ ኣሌክሳንደር ተስፋይ ዓርተክሊዛን ሳልሳይ ፊሊሞን ተኸስተ ከረን ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ራሄል ፍሳሕ ዓርተክሊዛን ካልእቲ ፊዮና ብርሃነ ከረን ሳልሰይቲ ሮዛ ተወልደ ብርሃን ከረን ኣብ ናይ 1500 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዓብዱረዛቅ ሱሌማን ከረን ካልኣይ ኣሌክሳንደር ተስፋይ ዓርተክሊዛን ሳልሳይ ፊሊሞን ተኸስተ ከረን ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ራሄል ፍሳሕ ዓርተክሊዛን ካልእቲ ፊዮና ብርሃነ ከረን ሳልሰይቲ ሁዳ ሓሰበላ ከረን ኣብ ናይ 3000 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሃብቶም ሳሙኤል ከረን ካልኣይ ፈረጀላ ኢድሪስ ከረን ሳልሳይ ጀላን ሳልሕ ከረን ኣብ 5000 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዮናስ ሰዘነ ከረን ካልኣይ ሃብቶም ሳሙኤል ከረን ሳልሳይ ጀላን ሳልሕ ከረን ኣብ 10000 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ አንዋር መሐመድ ከረን ካልኣይ ዮሃንስ በረኺ ከረን ሳልሳይ አደም ኢድሪስ ከረን ኣብ ዝላሜ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዓብዱሰላም አደም አስማት ካልኣይ ኤፍሬም ምስግና ከረን ሳልሳይ አዙቤር መሐመድ ሓመልማሎ ኣብ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ሳሌም ፍሳሐ ከረን ካልእቲ ሉና ማንኤል ከረን ሳልሰይቲ ሳተላይት ኣሰፋው ሓጋዝ ዝላ ልዕለ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዓብዱሰላም አደም አስማት ካልኣይ ሓመድ ናፍዕ ገለብ ኣብ ዳርባዓረ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዋዲ ክፍጹም ከረን ካልኣይ ማዕተስም መሐመድ ከረን ሳልሳይ መሐመድ በሽር ገለብ ኣብ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ሳሊና ፍሳሐ ካልእቲ ሉና ማንኤል ኣብ ዳርባ ዲስካስ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ዋዲ ክፍጹም ከረን ካልኣይ ጣህር መሐመድ ዓብዱ ሳልሳይ አንዋር መሐመድ ጣሃም ኣብ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ዮርዳኖስ ዘርእስጊ ከረን ካልእቲ ጁልየት ማዕረግ ከረን ኣብ ዳርባ ጭመራ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ፍናና ብርሃ ሓጋዝ ካልኣይ ሴማ ሰፋው ከረን ሳልሳይ ሳልሕ ፍካክ ገለብ ብምዃን ዝተዳለወሎም ሽልማት ካብ ዝተፈላለዩ ሓለፍቲ ተቐቢሎም ኮሚሽን ስፖርት ንዞባ መንደፈራ ናይ 2019 ገምገማ ኣካይዱ እቲ ባዕሰቱ ሓደ ለካቲት ዝተኻየደ ገምገማ ማሓዳር ንዞባ ሓለፍቲ ፌደሬሽናት ስፖርተኛታትን ካልኦት ዕድመ ዝተገብረሎም ሓለፍቲ ጨናፍር ተረኺቦም ነይሮም ሓላፊ ኮሚሽን ስፖርት ንዞባ ኣቶ ሳሙኤል ኣርኣያ ኣብ 2019 ዝተሓፈሱ ዓወታት ዝተረኸበሉ ዓበይቲ ተስፋ ዝህቡ ሰራሓትን ጥምረት ሓለፍቲ ፌደሬሽናትን ዘናዓተራ ከም ዝነበሮ ብምግላጽ ዱልዱል ቀጻሊ ውፅኢታውን ውሑስ ዝኾነ ስፖርት ንክህሉ ምጽዓር ስፖርት ኮማውሰረት ንምትሓዝ ቀጻል ጻዕርታት ምክያድ መደብ ክረምታዊ ውድድር ኩዕሶ እግሪ ህጻናት ብሰፊሕ ብክልቲኡ ክካየድ ምግባርን ካልእን ኣብዚ ዓመት እዚ ክካየዱ መደባት ተታሒዞም ዘለዉ ምዃኖም ገሊጹ ተሳተፍቲ ብወገኖም ፌደሬሽናት ኣብ ትግባር መደባቶም ብፍላይ ኣብ ምስራዕ ውሽጣዊ ውድዳት ቀንዲ ጸገም ሕፅረት ባጀት መሓንቆ ኮይኑዎም ከም ዝነበረ ድሕሪ ምግላጽ ኣብ 2020 ነዚ ክሕሰበሉ ብዝተፈላለየ መምሃራን ዝተዋህቡ ናይ ኣሰልጠንቲ ኣብ ባይታ ክስርሓሎም ተካት ወለዶ ኣብ ምፍራይ ብፍላይ ኣብ ግራስሩት ብዕቱብ ክስርሓሉ ኣብ ደቂ ኣንስትዮ ዝረአ ዘሎ ዋሕዲ ተወዳደርቲ ፈውሲ ክናደሉ ኣብ ቅድድም ብሽክለታ ብፍላይ ንዝካየዱ ውድድራት ምቓን ግዜ ብምልውሑ ተፃወቲ ካብ ብቕዓት ይወርዱ ስለ ዘለዉ ኣብዚ ዝሓፀረ ግዜ ንክካየድ ክሕሰበሉ ብሓፈሹ ኣብ ኩሉ ዓይነት ስፖርት ዝረኣዩ ዲስፕሊናዊ ፀገማት ቀጻሊ ጎስጓስ ክካየድ ከምኡውን ትሑት ብቕዓት ተፃወቲ ኣብ ኣፍልጦ ሕጊ ንጥፈታት ፀወታ ብምትኳር ኣስተምህሮ ክውሃብ ዝብሉን ካልኦት ርእቶታትን ልበዋታትን ኣቕሪቦም ኣብ ማሕዳርቲ ንዞባ ኣቶ ህዝቅያስ ውበት ኣብ መወዳእታ ምምሕዳር ንዞባ ንምዕዋት ንጥፈታት ኮሚሽን ስፖርት ንዞባ መንደፈራ ርክባቶም ብምሕያል ብዝተዓጻጸፈ ንምዕዋቱ ኣብ ጎኖም ምህላው ኣረጋጊጹ ፈረንሳዊቱ ክለብ ፒኤስጂ ነጥቃዕ ኪላን ኤምባፔ ኣብ ዓመት 41 ሚልዮን ፓውንድ እናኸፈለት ከተጻውቶ ዝኽእል ውዕል ቀሪባትሉ ፈረንሳዊቱ ክለብ ፒኤስጂ ነዚ ጠለብ ዘቕረበት ሪያል ማድሪድ ነዚ ተጻዋታይ ኣብ ዝብራ ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም